بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد واہلک اعداءہم اجمعین۔ محمد اسلم بہت بیمار ہے، مولا انہاں کوں صحت سلامتی عطا فرماوے۔ عرفان حیدر جعفری کوں مولا عالیہ صحت دے صدقے بیٹا عطا فرماوے۔ 14 علم، 14 چادراں ݙیسن۔ الہی بحق محمد و اہل بیت محمد، صف عزائے حسین، محنت، کوشش، کاوش، خرچ اخراجات، ذکر دے صدقے قبول فرما۔ عزاداری حسین دا عزاداراں کوں، ماتمیاں کوں اجر عظیم عطا فرما۔ میرا اللہ، بحق محمد و اہل بیت محمد، جتنے عزادار جتھوں بھی جتنے قدم چا کے آندن، اوں ٹرئے دے صدقے پریشانیاں دور فرما، زواری نصیب فرما، رزق، عزت، آبرو چ اضافہ فرما۔ الہی بحق محمد و اہل بیت محمد، ہر مریض کوں، بالخصوص ساݙے سئیں اجو سئیں کوں مالک صحت کلی عطا فرما۔ مالک ذکر دے صدقے انہاں دا سایہ ساݙے تے، ٻچاں تے، خاندان تے آباد و شاد فرما۔ میرا اللہ، بحق محمد و اہل بیت محمد، بابا اللہ بخش شاہ صاحب دے گھر آلیاں کوں صحت کلی عطا فرما۔ الہی بحق محمد و اہل بیت محمد، قبلہ سید منظور حسین شاہ صاحب کوں ذکر محمد و اہل بیت محمد دے صدقے صحت کلی عطا فرما۔ بھراواں دے سوہݨے جوڑ سلامت فرما۔ الہی باب الحوائج علی اصغر دی پیاس دا صدقہ، علی حسن سئیں کوں لاہور آلی سئیݨ دی جوڑی دا صدقہ، انہاں دی جوڑی رلا، انہاں دے عبداللہ پیر سئیں دی زندگی دراز فرما۔ الہی لجپالاں دی عزت دا واسطہ ای، قمر سئیں و شہاب سئیں، مالک انہاں کوں ماتمی عزادار بیٹی عطا فرما۔ باقی وی جتنے عزادار ترسدن اولاد واسطے، مالک اولاد دی بکھ کہیں ماتمی عزادار کوں نہ ݙیویں۔ جی عرفان حیدر شاہ صاحب کوں مالک ذکر دے صدقے ماتمی بیٹا عطا فرما۔ ایسے عزادار وی ہوندن، او مختیار سئیں، ایسے عزادار ہوندن، 100 بندہ دعا ذمے مرشد ساݙے لاوے نا بابا جی، تاں اوندے چ 99 بندہ ایسا ہوندا ہے جو میݙا تجربہ ہے، ساجد سئیں، جو او آہدن بھئی دعا منگو اللہ پتر ݙیوے۔ 99 بندہ آہدے پتر ہووے۔ ایسا وی ہک عزادار ملدے، او رو کے آہدے کہ دعا منگو اللہ ساکوں سئیݨ معصومہ سئیݨ دی کنیز ݙیوے۔ گھر اوہی چنڳا ہوندے جیڑھے دھیاں منگدن۔ دھی توں بغیر گھر ادھورا ہے۔ جی بسم اللہ کراں، جتنے عزادار ہی چاہندن جھولی آباد ہووے، ذکر دے صدقے جو پتر چاہندن، جو دھیاں چاہندن، مالک عطا فرماوے۔ کیونکہ گھر اچ دھی ہوسی تاں اوندے سر تے ردا ݙیکھسن، پتہ لڳ ویسی جو حسین بادشاہ دی لجپال دھی دی ردا دی کتنی قیمت ہے۔ پیر علی بخش شاہ دے گھر تکلیف ہے۔ جی منگے دعا انہاں واسطے سئیں۔ جی، امام بخش منصور صاحب کوں مولا صحت سلامتی عطا۔ امام بخش منصور صاحب کوں مالک صحت کلی عطا فرماوے۔ بزرگ ہن سئیں، اللہ بخش سئیں واسطے دعا منگی، مالک انہاں دے گھر آلیاں کوں سکھ صحت سلامتی ݙیوے، انہاں دی لمبی زندگی ہووے۔ میری عزت آلے ویر فیاض بھائی، مالک انہاں دی پریشانی دور فرماوے، جو چاہندن عطا ہوون۔ انصر بھائی دی والدہ کوں مالک صحت و سلامتی نال لمبی زندگی ݙیوے۔ جاوید بھائی دی زندگی ہووے، مالک ماتمی بیٹے ݙیون۔ جتنے عزاداراں نے، محباں نے، ماتمیاں نے دعائیں ذمے لئین، جو جو حوائج ہن، جو آرزو امنگ خواہش ہن، سئیݨ دے صدقے میݙا اللہ، اڄ دی تریہہ دے صدقے، کربلا آلیاں دی چپ دے صدقے، میݙا اللہ عطا فرما۔ اے ڈیرے، اے گھر، اے وستیاں ہمیشہ آباد و شاد رہون۔ عزت آلے ویر ہن جواد بھائی، مالک ذکر دے صدقے انہاں کوں ماتمی عزادار بیٹا عطا فرماوے۔ انہاں دی بیٹی ہے، انہاں دی حسرت ہے جو بھیݨ بھرا رل ونڄن۔ ایویں ہے نا؟ مالک انہاں کوں ماتمی بیٹا ݙیون ذکر شبیر دے صدقے۔ اے جواناں کوں مالک سوہݨیاں جوانیاں نصیب فرماون۔ ماء پیو کوں نصیب ہوون، نظر بد توں محفوظ ہوون۔ کݙاں کتھائیں کجھ نہ تھیوے حسین دے عزاداراں ماتمیاں کوں۔ میݙے عزت آلے ویر ہن، ماتمی ہن، عزادار ہن، انہاں دے بھائی کوں مالک صحت کلی عطا فرماوے۔ مومن مخصوص اس پہلے ݙینہہ کول دعا ذمے لئی ہے، ٻچہ اوندا مریض ہے، بینائی دے حوالے نال، مالک کوں سکھ ݙیوے، ہر ݙکھے کوں مالک سکھ ݙیوے، ہر بکھے کوں مالک رڄ ݙیوے، ہر محتاج دی مالک محتاجی دور فرماوے۔ ذکر محمد و اہل بیت محمد دے صدقے، سئیں دی محنت، کوشش، کاوش، خرچ خراجات، لڄپالاں دے صدقے مالک قبول فرماوے۔ جی بسم اللہ۔ اے بھائی دی منت ہئی، کیونکہ پوریاں جو اتھیں تھیندیاں۔ کوئی ٻئی جاہ ہے جتھوں ونڄ تے منگوں اساں؟ ٻچہ ہی ایویں چا آکھاں، ٻچے آکھے، حالیں ٻول نہیں سڳدا۔ چا کے گھن آن نا۔ اے ایویں چا آکھاں، ٻچے آکھے، لبیک یا حسین۔ تساں جیوو، حسین دے عزادار جیون۔ ذکر مولا دے صدقے انہاں دی منت ہے، انہاں منت پوری کیتی ہے۔ آکھنے بھئی اللہ مولا بیٹا ݙیوے تے شہنشاہ دا پینگھے ݙیسوں نال علمی۔ مالک انہاں دی حاضری ڈیوٹی قبول فرماوے۔ صائم عباس اوندا ناں ہے۔ مالک زندگی کرے، ماں پیو کوں نصیب ہووے۔ جتنے عزادار بھی ترسدن مالک پریشانیاں دور فرماویں۔ محمد اسلم بیمار ہن، مالک سکھ صحت سلامتی ݙیویں۔ عرفان حیدر جعفری کوں مالک ذکر محمد و اہل بیت محمد دے صدقے ماتمی عزادار بیٹا عطا فرماویں۔ انہاں دی منت ہے بھی 14 شہنشاہواں دے علم تے 14 چادراں اے مرشدزادیاں دے تقسیم کریسوں۔ ونڈ تاں انہاں سوہݨی کیتی ہے جو انہوں علم ونڈیسن تے انہوں او ݙیسن جیندے محافظ دا ناں عباس ہے۔ مالک کائنات سدا سلامت فرماویں۔ جو بھی حوائج ہن مالک قبول فرماویں۔ ساݙی لکھاں کروڑاں دی ہر ویلے دی سمدیں ٻاہندیں اٹھدیں ایہا دعا ہے، میݙا اللہ ساݙے پردے آلے وارث دا ظہور فرماویں۔ ساکوں لڄپال دی زیارت دے قابل بݨاویں۔ الٰہی بحق محمد و اہل بیت محمد، عزادار ہن، زوار ہن، ساݙے بزرگ ہن۔ حکماً پئے آہدن بھئی ہر مریض واسطے ولا دعا منگو۔ مولا امام حسین بادشاہ دے ݙکھاں دا صدقہ ہر مریض کوں میݙا اللہ صحت کاملہ عاجل عنایت فرما۔ ساݙے چاچو قربان ہن، شینہ وستی دے، انہاں دے گھر آلے مریض ہن۔ مالک انہاں کوں سکھ صحت سلامتی ݙیوے۔ میݙے شاگرد پچھوں ݙو ٻیٹھن، صفدر عباس، اعجاز حسین، مالک انہاں دے آواز کلامی زیادہ اثر تے برکت عطا فرماوے۔ اے جتنا بھی چاہندن جو مولا ساکوں اتنی عزت ݙیوے، 7 محرم میں دعا پیا کرینداں، مالک اس توں زیادہ عزت ݙیوے۔ ہر مومن عزادار دے ٻچے کوں مالک کسے دا محتاج نہ فرماوے۔ عزاداری محمد و اہل بیت محمد دے صدقے، بی بی پاک دے صدقے میݙا اللہ ساݙی دعا کوں منظور و مقبول و مستجاب فرماوے۔ جئیں بندے وی آمین آکھے، دعاواں دی قبولیت واسطے کوشش فرمائے، بآواز بلند صلوات تلاوت فرمائے۔ وت وی عبادت فرماؤ، صلوات سارے اچے آواز نال تلاوت فرماؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ پہلے بندے توں لے کے آخری تک کوشش فرمائے، کئی ہزار ختم قرآن دا ثواب ہے، میݙے مرشد علی دا ناں چاوݨا۔ یک زباں ہو کے اچی آواز نال نعرۂ حیدری۔ ہتھ سلامت ہووے، زندگی دراز ہووے۔ بسم اللہ کراں۔ توڑ تک نگاہ ہے، عزادار ہے، ٻچو ہے، تے اینڈ تے ٻیٹھے تے اوں وی ہتھ کھڑا کیتے۔ جو مرشد مولا علی دے ناں دے وچ پاور ایݙی ہے، طاقت ایݙی ہے، او تاں نوجوان ہے تے ٻڈھڑے جوان تھی ویندے۔ بسم اللہ کراں، وت کوشش فرماؤ، یک زباں ہو کے بآواز بلند نعرۂ حیدری۔ یا علی مشکل کشا علی۔ یا علی مشکل کشا علی۔ ذکر پاک دی قبولیت واسطے بآواز بلند صلوات تلاوت۔ بسم اللہ کراں، زندگی ہووے۔ حق علی کے ساتھ علی حق کے ساتھ ہے۔ اچھا۔ حق علی کے ساتھ علی حق کے ساتھ ہے۔ اور حق کے دائرے میں ہی داخل نماز ہے۔ حق کے دائرے میں ہی داخل نماز ہے۔ اس شخص کی نماز میں داخل نہیں علی۔ ٹھیک، آقا ساؤنڈ والے۔ نماز میں داخل بلا علی تاں اصل دی نماز ہے، جے ملاں کوں وٹ ہے تاں متھے نہ رگڑے۔ بلا علی تاں اصل دی نماز ہے، جے ملاں کوں وٹ ہے تاں متھے نہ رگڑے۔ جے کر چنگ کوئی نہیں ولا والی دل اچ، فقط ڄبھ تے رٹ ہے تاں متھے نہ رگڑے۔ ولایت دا منکر عبادت کہیں ہے، تھیا چیتا چٹ ہے تاں متھے نہ رگڑے۔ اوئے بغض سیدات توں جے کر ٻوچھا ودیں، سݨ توں مخمور دی ڳالھ ہکا ہوسی۔ ہوندا بغضی دے چہرے تے محراب نہیں، بلکہ متھے تے لعنت دا ٹکا ہوسی۔ زندگی ہووے۔ مولا سکھ صحت سلامتی ݙیوے، لمبی زندگی ہووے۔ کیا بات ہے جی۔ مالک اس توں زیادہ تاثیر ݙیوے۔ مالک سکھ صحت ݙیوے۔ جی بسم اللہ کرنا جی۔ غلام عباس بھائی ساݙے پیارے بھرا ہن۔ انہاں دی زندگی ہووے، بھئی مخمور دی زندگی ہووے۔ بلکہ جتنے بھی ذکر اچ حصہ جس رنگ نال گھندے ہن، سیکورٹی والے ہن، اے ڳالھ سچی کریندے پئے ہن بھئی اساں تعاون نہیں کرݨا تاں کئیں کرݨا ہے؟ میں جو آ ونڄاں بھئی میݙی تلاشی نہ کرو، کیوں؟ میݙی تلاشی کرے، ساراں دی کرے۔ جیڑھا اگر او منع کریندے تاں او زیادتی کریندے، چنڳا نہیں کریندا۔ عزادار حسین ہی وے۔ نہیں، اس توں ہٹ کے بابا ہک اے ہوندے بھئی بعض اوقات اے ذہن اچ آ ویندے، میں جو اپݨا یار، او اس واسطے نہیں ݙیندا پیا ہوندا، ٹھیک ہے نا جی؟ تلاشی ݙیوݨی ہے، اتھاں دل مطمئن تھیسی، تاکہ ساراں توں اڳاں ودھ کے آکھݨا چاہیدا، میݙی تلاشی پہلے کرو۔ حفاظت واسطے کھڑے نا، ساݙی حفاظت واسطے۔ تے اگر اے جیڑھیاں ڳلاں تھئین تے انہاں دی وجہ توں بھئی تلاشی نہیں ݙیندے تے ایں ہے تے اوں ہے، اگر کہیں دا دل آزاری تھیا ہوئے، پہلے تلاشی توں بغیر اندر آوݨا نہیں چاہیدا۔ ہر بندہ اتھاں محافظ ہے، سادات دے مہمان ہی وے، سب توں وݙے مہمان ہی وے اکبر دے بابے دے۔ جس وجہ توں عزت احترام ایویں ہے نا، اے ہتھ ٻدھی کھڑاں، تلاشی ݙے کے آسو۔ اگر دل آزاری تھیوے تاں میں سید ہاں، میں اتھاں بانی ہاں، میݙا گھر ہے، میں معافی منگساں۔ تلاشی ݙے کے آسو، اے تہاݙا بھلا تھیوے، مالک سلامت رکھے، سیکورٹی والاں کوں مالک آباد و شاد رکھے سئیں۔ تہاݙی زندگی ہووے، ساؤنڈ والاں دی زندگی ہووے، انہاں دے ڈھگ سارا حصہ ہے پیام عزاداری والاں دا۔ جیویں جیویں بابا کہیں حصہ گھدے، جیویں جیویں مدینے والا حصہ لکھا ہے تاں او ہر کہیں حصہ گھنݨا ہے۔ مقصد دل آزاری نہیں۔ سئیں شاد سئیں کوں مالک ماتمی بیٹے ݙیوݨ لڳے، دعا کیتی ہے سئیں۔ ولا انشاءاللہ جے تک ساہ ہن تاں دعا تھیسی رہندی۔ پردے سلامت ہوون، عبادت فرماؤ، کوشش فرماؤ، باجماعت صلوات تے اچے لہجے نال ہووے۔ اجازت ہے نا سئیں؟ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ تھوڑا بریک کرو۔ آہدن ایندی کوئی نہیں منݨی وچ کربل دے۔ توڑے لکھ قرآن اٹھاوے۔ جیڑھے ہائے کر کے روندے ٻیٹھے ہو، آہدن ایندی ماء ولی ہئی۔ ہتھ رکھ پاسے تے وی ہووے واپس جی۔ سکھ صحت سلامتی ہووے۔ لکھ دفعہ پڑھدا رہواں، ہر ماتمی عزادار دے نوکر بھائی زندگی ہووے۔ لکھ دفعہ بسم اللہ کراں سئیں۔ لکھ دفعہ پڑھدا رہواں، آہدن ایندی ماء ولی ہئی۔ ہتھ رکھ پاسے تے اے وی ہووے واپس۔ جوانی ماݨے، ایندی ماء ولی ہئی۔ ہتھ رکھ پاسے تے اے وی ہووے واپس جاوے۔ کݙاں کوشش نہیں کیتی، سخت روایت پڑھݨ دی، نہ ناں چاوݨ دی کوشش کیتی ہے۔ قبلہ، اس توں علاوہ میݙے کول ترجمہ ہی نہیں بݨدا شریف سئیں، جو میں ترجمہ کر رہا۔ ذکر دی قسم ہے، انہاں چ کمینہ ہے جیڑھا ہسدا ودا ہے، ایویں ہسدا نہیں، کہیں ویلے سڄے ویندے، کہیں ویلے کھٻے ویندے۔ اے آہدے میں ݙسیناں جو اکبر دا بابا قرآن کیوں چائی آندا ہے؟ تیݙا جگر کیویں نہ ہلے؟ اے کمینہ دا ودا ایں واسطے چائی آندا ہے، ایکوں خطرہ ہے بھیݨ دی۔ او چادر دا ٹر ڳیا سی عباس بھرا اے، ایندے پساݨ دی دیر اے۔ سوہݨے رو ٻیٹھو۔ زندگی دراز ہووے، شالا کہیں غم وچ نہ رہوے، بھیݨاں کوں نصیب ہووے۔ اے آہدے قرآن ایں واسطے چائی آندا ہے، ایکوں خطرہ ہے بھیݨ دی۔ او چادر دا ٹر ڳیا سی عباس بھرا اے، آہدن ایندے پساݨ دی دیر اے۔ اساں لہا گھنسوں ایندی بھیݨ دی پاک۔ جی۔ اچھا، بسم اللہ کراں۔ نوکراں میں لکھ دفعہ، بھائی ہن، انہاں دے اشارے دی سمجھ آ ڳئی ہے۔ او آہدے بند سارا پڑھ۔ اچھا، بسم اللہ کراں۔ آہدن سید آہدا، اے آکھا کیڑھے ویلے ہی نے جو ایندی نہیں منݨی۔ اوکوں چایا نے جیڑھا ٻولی نہیں ٻول سڳدا۔ چا کے ویندے پئے نے، آہدن حسین تھک ڳئی ہے، قرآن گھدی آندا ہے۔ جݙاں علاقے قرآن گھدی آندا ہے تے ہک ٻئے دو ݙیکھ کے آہدن ایندی کوئی نہیں منݨی۔ وچ کربل دے توڑے لکھ قرآن اٹھاوے۔ آہدن ایندی ماء ولی آئی، ہتھ رکھ پاسے تے، اے بھی اوویں بھلا ہووے۔ اے کمینے آہدے ودن ایکوں خطرہ ہے بھیݨ دی۔ او چادر دا ٹر ڳیا سی عباس بھرا اے، آہدن ایندے پساݨ دی دیر۔ پردے سلامت ہوون۔ کوشش کریندا رہناں خطبے توں بعد پوری طاقت نال بند پڑھاں تاکہ دعا منگݨ دے قابل تھی ونڄوں۔ جی بابا، نوکراں۔ لکھ دفعہ پڑھدا رہواں۔ بھائی جان، گھٹا نہیں، زیادہ کر۔ جݙاں انہاں آکھے تھک ڳئے، قرآن گھدی آندا ہے۔ میݙے امام فوجی اشقیا دو ݙٹھے، جاوید بھائی، انصر بھائی، ݙیکھ کے آہدن حیا کرو، قرآن نہیں، اے اصغر ہے۔ فرمایا پیر شبیر، رو رو کے آہدن ایکوں ݙیو چا ہک گھٹ او پاݨی دا، پیا منگدا آپ صغیر اے۔ روندے ایں واسطے اڄاں ڳالھ حسین دی او ختم نئیں تھئی، مار ہرمل ظلم دا تیر اے، لڳا تیر اصغر دی او گردن وچ، اڑا خون دے بدلے کھیر۔ مالک آباد و شاد فرمائے۔ زندگی دراز ہووے، مالک ݙکھ دور کرن بابا، پریشانی دور ہوون مولا دے صدقے۔ جو بھی چاہندے ہو مدینے والے عطا فرماوے۔ مالک کسے دا بابا محتاج نہ کرن۔ اس ݙو چار ڳالھاں کریں نا، زندگی دراز ہوون، پردے سلامت ہوون۔ عزادار تاں رڄ ہی نہیں سڳدا۔ عزادار تاں ہر ویلے رووݨے۔ 24 گھنٹے جو ذکر حسین سݨدے ہو، شہنشاہاں دا ذکر ہے۔ اس واسطے کوشش کریں نا، خطبے توں بعد میں بابا نوکر ہاں، میں بند پڑھداں، کیونکہ اللہ دے اکھاں وسدیاں پئیاں ہوون نا، شہنشاہ فرمیندن تاں دعا منگ گھدی کرو، خالی نہیں ولیندے۔ ذاکر واسطے ضروری ہے دعا منگݨا، تے ذاکر جنہاں دا ناں نہیں چا سڳدا ہوندا، او اپݨے واسطے آپ منگ سڳدے ہن۔ ٻئے کوں آکھ ݙتا، نال آلا زیادہ روندا ٻیٹھا ہووے نا، انہاں کوں آکھ ݙتا، اکھاں وسدیاں پئین تے میݙے واسطے دعا چا کر۔ او کریم انہاں نال کرم تاں فرماوݨے۔ ہر ویلے عطائے محمد و اہل بیت محمد ہووݨی چاہیدی ہے۔ مالک کائنات پردے سلامت فرماوے۔ تہاݙی محبت، اے تہاݙے دل دی آواز ہے، کیونکہ ایݙی وݙی گرمی دے وچ، کیونکہ علامہ صاحب ہی پڑھ کے ویندن، اے تہاݙی محبت ہے، اتنی دیر ٻہہ ونڄݨا کمال ہے، اور بندے دی کمال نہیں، انہاں دی طاقت ݙتی ہوئی ہے، انہاں دی عطا ہے، او جیندے تے کر ݙیوے۔ بس جو چاہندے ہو لجپال عطا فرماوے۔ ٹرئے دے صدقے آنسو قبول ہوون، مالک زیارات نصیب فرماوے۔ اوکھا دور ہے، مالک ہر شریف دی عزت محفوظ فرماوے۔ قمر بھائی کوں مالک ماتمی ٻیٹھے ݙیوے، شاہ بھائی کوں مالک ماتمی ٻیٹھے ݙیوے، علی حسن سئیں دی مالک جوڑی رلاوے۔ جتنے عزادار بھائی وی ترسدن، عرفان بھائی دے جتنے وی ہن، مالک ماتمی پتر ݙیوے۔ بس دعا ہو ڳئی۔ میں لمبی مجلس نہیں پڑھنا چاہندا، کیونکہ کافی زیادہ دیر ٻیٹھے رہے ہو۔ امتحان کسے دا نہیں گھنݨا چاہیدا۔ عزادار حسین امتحان ݙیوݨ دے قابل نہیں۔ امتحان نہیں ہوندا۔ ذکر ہے ݙکھاں دا، ݙکھ ہے۔ او ݙکھا دل سݨ کے تے ݙکھا تھی ویندا ہے، ہائے تھی ویندی ہے۔ بس ماتمی عزادارو، میں اپݨے پتر کوں جو چلو پہلا لفظ آکھی ونڄاں، پہلا لفظ آکھی ونڄاں۔ جیڑھا ہک دفعہ میں جھنگ آکھا ہئی، غالباً 11 یا 12 ہئی، 2011، 12 سن ہئی، تے بڑا گریہ تھیا ہئی۔ اتھاں آکھیا میں پہلی دفعہ ہئی، عام روٹین وچ لفظ استعمال تھیندے جو فوج مک ڳئی۔ سئیں زندگی ہووے، کراں کجھ نہ تھیوے مولا دے صدقے۔ جوانی ماݨو، بسم اللہ، ݙکھے راہیں قبول ہووے۔ فوج مک ڳئی، بھیݨاں کوں نصیب ہووے۔ نواب کربلا، چاچا جی، کربلا دے ٹٻے تے، لفظ ایویں کوں آکھݨا پوندے، دل ݙکھے معافی ݙیسن۔ نواب کربلا، کربلا دے ٹٻے تے ٻہہ کے غریب ٻیٹھا سݙیندے۔ آواز تاں ہر کہیں سݨی ہے غربت دی، جیویں پینگھ اچ علی اصغر سݨی، ایویں کہیں نہیں سݨی۔ ݙکھے ویݨ قبول ہوون، انہاں دے صدقے جو چاہندے ہو مالک عطا۔ جی بسم اللہ کریں۔ پینگھ آلے سݨی ہے، جتنے بھی جھولیاں خالیاں آلے ہیوے، میݙیاں پردہ دار ماواں بھیݨاں دھیاں، میں تہاکوں ہی اپیل کریساں، جتنیاں جھولیاں خالی ہن تے ترسدیاں اولاد واسطے، دھی یا پتر منگدیاں، اڄ جھولیاں ودھا ٻہو، مکاݨی سیداں، ٻوہاری ݙیوݨ آلے باپ دی اولاداں۔ امام بارگاہ چوں جھاڑو ݙیندن میݙے ابو جان، انہاں دی اولاداں، تے آنسو جیڑھے میکوں ملدن، اے انہاں دے پنے ہوئے۔ جو ذاکری اے انہاں دی پنی ہے، جیڑھی انہاں پنا کے ݙتی ہے۔ میں دعا پیا کرینداں، انشاءاللہ اڳلے سال جھولی دے وچ ٻال ہوسی۔ دھی منگسو، پتر منگسو، یقیناً ہوسی۔ کوشش کریں پن گھنیں، اور اے نہ آکھیں جو ساکوں ساݙا وارث ݙے۔ اے آکھݨا ہے، مولا کرم فرما، علی اصغر دا نوکر عطا کر، یا سیݨ معصوماں دی کنیز عطا کر، یقیناً ہو ویسی۔ ماتمی عزادارو، فوج مک ڳئی ہے، غربت دے ہوکے شروع ہن۔ علی اصغر دے کناں تے آواز ڳئی ہے۔ علی اصغر اپݨے آپ کوں، جو میں پڑھے، اپݨے آپ کوں ساجد سئیں ایویں ڈھایا نے، یعنی جھݨایا نے اپݨے آپ کوں۔ پینگھے دے وچوں ایویں جھݨے نے، صرف جھݨے نہیں، رنے وی ہن۔ ہائے قبول ہووے تہاݙے ویݨ بابا لوش دی، قبول ہووے۔ جھݨے جو ہن نا تے رنے۔ ٻچہ کݙاں کتھائیں رو پووے نا، ٻیا کوئی برداشت کرے نہ کرے۔ اساں ہر ویلے دے مسافر ہوندے ہیں، ایسیاں جھئیں تے ویندے ہیں جو ٻچے روندے ودے ہوندے ہن، ہاں پریشان تھی ویندے۔ ایویں ہے۔ ٻئے دا ٻچہ بندہ روندا ݙیکھ برداشت نہیں کر سڳدا، تے جیندا آپݨا ہووے، تے ہووے وی او جیڑھا ٻولی نہ ٻول سڳدا ہووے۔ ہوندے لازم جیڑھا سݨ کے ہائے کر بندے۔ شریف سئیں، تہاݙی زندگی ہووے، تہاݙے ٻچڑاں دی زندگی ہووے۔ علی اصغر جیڑھا رنن نا، تے مادر علی اصغر قریب ہن، ایویں پتر کوں چایا نے، تے ہاں دے نال لایا نے۔ چپ کراوݨ دی کوشش ابا کیتی ہے میݙی سیݨ۔ علی اصغر چپ نہیں تھئے۔ بار بار میݙی سیݨ آہدی، اصغر چپ کر۔ اے اوں ماء دی ڳالھ کریندا پیاں، ماء بڑی ݙکھی ہوندی ہے، جیندا ٻولی نہیں ٻول سڳدا ہوندا۔ جو سچیندی ہے رب ڄاݨے تسے یا ݙکھے۔ ذکر دی قسم ہے، جݙاں بی بی آکھے نا چپ کر، اصغر چپ نہیں کیتی۔ ہݨ ماء دیاں بے وس اکھاں وس پئین۔ ماء رنی اے، سیݨ دے رووݨ دی آواز مستوراں چ ڳئی اے۔ میݙیاں ماواں بھیݨاں دھیاں ساریاں پردہ دار ٹرین، ساریاں دے اڳوں مولا عباس دی سیݨ آندی ٹردی اے۔ جلدی نال آئی اے، میݙی سیݨ آ کے ہاں دے نال لائے، بی بی آہدی کݙاں نہ روویں۔ جݙاں ساریاں سئیݨیں رنین نا، اوں ویلے امام حسین بادشاہ کربلا دے ٹٻے تے آواز سݨی ہے بھیݨیں دے رووݨ دی، ٻیا کہیں دو آواز نہیں ڳئی۔ اے نہ آہدا ٻیا کہیں دو آواز ڳئی ہے، صرف امام تک آواز پہنچاوݨی ہئی۔ امام تک آواز ڳئی ہے، جیڑھا قدت دا لفظ ہے۔ امام تک آواز ڳئی ہے، ٻیا کہیں دشمن تک آواز علی دیاں دھیاں دی نہیں ڳئی۔ ذکر دی قسم ہے، جݙاں آواز سݨی نے نا بھیݨیں دے رووݨ دی، غلام عباس بھائی، مخمور بھائی، بابا نوکر ہاں، لکھ دفعہ آواز سݨی ہے، امام حسین بادشاہ توں کربلا دا ٹٻہ چھٹے۔ ٹٻہ چھوڑ کے تے خیام والے پاسے آئے۔ پہلے پہلے آدھی بھائیوال بھیݨ دورے آ کے آہدن، عالیہ بھیݨ، اے مستوراں ایݙیاں اچیاں کیوں پئیاں روندیاں؟ بی بی آہدی، تساں ݙتے غربت دا ہوکا۔ جی بسم اللہ کراں۔ تساں ݙتے غربت دا ہوکا۔ علی اصغر کوں پینگھے سویندیاں ہیں، وت خاک دی زینت بݨویندے۔ کیڑھی خاک؟ جیکوں تساں خاک شفا بݨاوݨا ہے۔ وت پینگھے سویندی ہیں، کجھ ایسے بندے جیڑھے صرف ہائے نہیں کریندے پئے۔ وت پینگھے سویندی ہیں، وت مٹی تے آ ویندے جوانی اماݨے۔ تے پینگھے دیاں ݙوراں نپیندے، تے میدان دو ݙیکھ کے آہدے، بابا منت لا، اکبر دے قاتلاں توں مدد نہ منگ۔ بابا اڄ میں جوان ہواں، میں پچھ گھناں جو میݙے سوہݨے کوں لہایا کیویں ہیوے؟ میݙے امام دی آواز آندی، میں ڄاݨداں۔ میکوں پتر چا ݙے۔ باب الحوائج علی اصغر دی پیاس دا صدقہ، جتنے عزادار سکدن مالک تہاکوں ماتمی بیٹا ݙیون۔ میݙے امام آہدے، میں ڄاݨداں۔ پتر چا ݙے، میں میدان گھن وینداں۔ اجازت ݙیویں تاں پاݨی پلا گھناواں۔ امام کوں پتہ ہئی نا، بلکہ امام تاں مدینے ݙسایا ہے جو علی اصغر دی اماں، اے ناں لکھدا پیاں، ناں لکھدا پیاں، ناں لکھݨے یا نہیں، اے ݙسیندا پیاں، ہوسی تاں ساہ، ترے ݙیہاڑے تاں اساں آکھ ݙیندے ہیں۔ اے ترے ݙیہاڑاں توں تریہہ بݨدی زیادی ہے، ہوسی تاں ساہ تے لڳسی ترے پھلا تیر۔ ہݨ ݙسا، تیݙا تے تیݙے اصغر دا ناں لکھݨا یا نہیں لکھݨا؟ بی بی آکھے، اگر منت لیندے وے تاں ساریاں توں پہلے ناں ہی میݙا لکھو۔ میں جو قربانیاں ݙیوݨیاں، بسم اللہ کراں۔ اتھاں لکھݨے، میݙے امام حسین بادشاہ آکھے، ݙے میں پاݨی پلا گھناواں۔ بی بی آہدے آکھے، اگر اجازت ݙیوو تاں میں تیاری کرا گھناواں، بھائی جان سوہݨی جوانی ہوونے۔ سیدہ دی اجازت ہیوی، وکھرے خیمے چ ونڄ ٻیٹھی ہے۔ میݙی سیݨ پتر دی تیاری ٻیٹھی کریندی ہے۔ ماء اپݨے ٻچے کوں ٻاہر بیٹھک تک ہی بھیڄݨا ہووے نا، تے قبلہ مختار سائیں، او سوہݨے کپڑے پویندی ہے۔ تے جئیں ماء کوں پتہ ہئی ویندا پئے تے جیندا نہیں ولݨا۔ کوئی ݙکھ نہ ݙیکھو۔ میݙی سیݨ سوہݨی پوشاک پوئی ہے۔ پوشاک پوا کے میݙی سیݨ ہک ڈھال بݨائی ہے تے تلوار بݨائی ہے۔ اے ڈھال تے تلوار ہئی کس دی؟ لوہے دی ہئی؟ اے کپڑے دی ہئی۔ بابا ہوندی تاں لوہے دی نہیں، کپڑے دی کیوں بݨائی ہے؟ لوہے دی اس واسطے نہیں بݨائی جو لوہے دی چا جو نہیں سڳدے۔ جیویں میݙا دل ہئی اونویں ہائے نہیں تھیندی پئی۔ اسلم جیویں زندگی ہوئی، بھراواں دے جوڑ ہونے، ماء دا سایہ قائم ہونے۔ ذکر دی قسم ہے، کپڑے دی چاچا ڈھال، کپڑے دی تلوار۔ جیڑھا بندہ ݙیہدا ٻیٹھے، میݙیاں پردہ دار ماواں بھیݨاں سمیت، ہݨ میݙے امام ݙیہدے کھڑے نے، علی اصغر دی اماں پتر کوں تیاری کراوݨی ہئی نا، ایویں اپݨی چادر دے نالوں بھائی جان ہک ٹکڑا جدا کیتے۔ ٹکڑا جدا کر کے تے پتر دے متھے تے میݙی سیݨ ایویں پٹی ٻدھی ہے۔ چا کے تے وارث ہے قبول ہووے۔ بسم اللہ کراں۔ جی بسم اللہ کراں، ویݨ قبول ہوون۔ با جماعت ویݨ کیتے کر غریباں دی غربت تے۔ بسم اللہ، جنہاں کوں سمجھ آ ڳئی ہے۔ اے ماء اپݨے ٻچے کوں ٻاہر بھیڄیندی پئی ہووے، میں آکھ سڳداں شاید اتھوں دستور چلا ہووے۔ ماء اپݨے ٻچے کوں ہک نشانی لیندی ہے، کالی نشانی۔ وجہ کے ہے جو نظر نہ لڳے۔ علی اصغر دی اماں جو نشانی لئی ہے، اے ݙساؤ کیا بد نظر توں بچ ڳئے ہیں؟ بی بی آہدی، میں تاں کوشش کریندی ودی ہاں، میݙی اپݨی قسمت۔ وت میݙی سیݨ، بھائی جان، میݙی سیݨ وت ہک ٹکڑا جدا کیتے۔ میݙی سیݨ، بھائی غلام عباس، اے پتر دے ڳلے تے پٹی ٻدھی۔ ڳلے تے پٹی ٻنھ کے تے وت چا کے وارث دے سامݨے آئے۔ میݙے امام پتر کوں ݙٹھے۔ سیدہ آہدے، اصغر دی اماں، اے ݙسا ڳلے تے پٹی کیوں ٻدھی وی؟ بی بی آہدے، تیݙی امامت دی قسم ہے، تیݙی تس دی قسم ہے۔ پٹی اس واسطے ٻدھی وی، ݙاہویں دا ݙینہہ جیڑھا ابھرے نا، میں ݙٹھے اپݨے معصوم ٻچے دے ڳلے تے، اصغر دے ڳلے تے کوئی سرخ قسم دے نشان بݨݨ لڳ ڳئے۔ ذکر دی قسم ہے، تیݙا جگر کیویں نہ ہلے۔ میݙا امام چاچا جی، پتر کیویں ہاں نال لا کے آہدے، کیہاں نشانیاں لڳݨ لڳ ڳئے نی، میݙا ٻول ہی نہ ٻولیندا ٻچڑا۔ جی بسم اللہ، بابا ݙکھے ویݨ قبول ہوون، پریشانیاں دور ہوون۔ کیہاں نشانیاں لڳݨ لڳ ڳئے نی، میݙا ٻول ہی نہ ٻولیندا ٻچڑا۔ میݙے امام دی آواز آندی ݙے، بس کوشش کریندا ویݨ دے قریب آواں۔ ایویں میݙے امام ہتھ ودھین، بی بی آہدی ہے، رنجے نہ تھیوو، میں ہاں تہاݙی ٻانھی۔ پاک سیݨ کوں سݙو، اپݨی ادھ دی بھئیوال بھیݨ کوں۔ او آئین، خیام دا منظر ہے، ݙوہیں بھیݨ بھرا ایویں ہتھ ودھین۔ علی اصغر دی تسی اماں ایویں پتر چا کے امام حسین بادشاہ دے حوالے کیتے۔ جیندا جگر ہلدے او ہائے کریندے۔ معصومہ دھی دا ہتھ نہ بھنے، عالیہ سیݨ دے ہتھ تے رکھنے۔ تیݙا جگر یار کیویں نہ ہلے۔ علی اصغر دی تسی اماں پچھاں تے ہٹی اے۔ زندگی دراز ہووے، ایویں خالی جھولی ہلائی اے۔ بی بی آہدی اے، سردار ایویں سمجھیساں، ایں بھرے ویڑھے اچ خالی جھولی آئی ہیں۔ اے ہݨ ویݨ کیتے وے جیویں ویݨ دا حق بݨدا ہئی۔ زندگی دراز ہووے۔ جوان بسم اللہ کراں۔ اچھا، بسم اللہ کراں۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ مالک ماتمی ٻیٹھے ݙیون، مالک ماتمی ٻیٹھے ݙیون۔ جی بسم اللہ کراں۔ علی اصغر دی تسی اماں بابا نوکر ہاں۔ پچھاں تے ہٹی اے، ایویں جھولی، خالی جھولی ہلا کے آہدی اے، سردار، ایویں سمجھیساں ایں بھرے ویڑھے اچ میں خالی جھولی آئی ہم تے خالی ولی ویندی ہاں۔ بی بی آہدی اے، سردار، ݙو تاں میݙی اولاداں ہن، اصغر تہاݙے حوالے، معصومہ عالیہ دے حوالے۔ بی بی آہدی اے، علی اصغر ڄاݨے میدان، معصومہ ڄاݨے تے شام دا زندان۔ رو ہر بندہ ٻیٹھے، مطمئن ذاکر ہاں۔ ہک ہنج آ ونڄے تاں دل میݙا مطمئن تھیندے، کیونکہ کافی ہنجو آ ڳئے ہن۔ اچھا، بسم اللہ کر۔ او بسم اللہ کراں۔ آواز آندی ہے، امان ہے، سنبھالو۔ اے ݙو ماواں، انہاں دا جگرا آپ اندازہ لاویں۔ چلو، ہک لحظے میں واضح کیتی ونڄاں، ہے میری مجلس توں ہٹ کے ݙسائی ونڄاں۔ اے جیڑھا جھولی چوں چا کے ݙیوݨ ہے نا، اے ٻہوں اوکھ ہے۔ ݙو ماواں ݙتن، ݙو ماواں ݙتن۔ کیڑھی؟ ہک ݙتا ہئی مدینے اچ جناب علی اکبر دی پاک اماں، ٻئی ݙتے کربلا اچ۔ اے ݙوہاں ماواں جھولی چوں چا کے ݙتی۔ میݙے پنج پتر ہن، بیٹی کون ہئی۔ میݙے چھوٹے بھائی ہن ذاکر حسین جیڑھے میݙے نال رہندے۔ میں ہر ویلے تڑپدا، میں جھنگ مجلس نم پڑھ سڳا۔ میں توں پہلے ذاکر مجلس پڑھی تے دھی دا ذکر کیتا ہئی۔ اس بعد میں مجلس نم پڑھ سڳا۔ کیوں؟ میں تڑپݨ لڳ ڳیا۔ میں آکھیا، میݙا اللہ، کیا میݙا گھر اس قابل نہیں جو میکوں دھی نہیں وے ݙیندے؟ میݙا اللہ، میں تہاݙا نوکر ہاں، لجپالاں دا ذاکر ہاں، میکوں دھی ݙیو۔ دھی مولا اسے حوالے نال ݙتی ہے، جیڑھے واسطے میں ذکر کریندا پیا۔ اسے حوالے نال میکوں امی ہوݨی آکھا، بھرا کول گھن چا، میں تاں گھنا ݙیندی ہاں۔ ذکر دی قسم، میں بھاویں بھرا ہمی، ایݙا وݙا سانگا ہئی۔ بھرا ہم، جݙاں میں گھنݨ لڳا، اوں ویلے امی ہوݨی دنیا توں چلے ڳئے ہن۔ او چلے ڳئے ہن، میں آکھیا میں ایویں نہ گھندا۔ توں بھرا ایں، بھرا ہیں ݙے پیا، لیکن میں گھنساں تاں میں ماء دے پیراں کول ونڄ کے گھنساں۔ بھئی جان، مسنگ کیوں کریندا پیا؟ اے انہاں ونڄ کے ماء دے پیراں آلے پاسوں سمائی اے تے میں چا گھدی اے۔ او میکوں پنج کول زیادہ پیاری اے۔ پنج پتر ہن نا، انہاں کول زیادہ پیاری اے۔ جو آہدن ڄایاں کول چائے زیادہ پیارے ہوندے۔ پیار ایݙا ہوندے۔ تے پتر چایا ہویا ہووے، او ایݙا پیارا ہوندے تے دھی ہووے تاں۔ جھولی چوں چا کے ݙیوݨ اوکھ اے، ٻہوں ہی اوکھ اے۔ سیݨ چا کے ݙتا، ذہن حاضر رکھائے۔ سیݨ چا کے ݙتا، تیاری کرا کے امام حسین اس انداز نال چا کے ٹر پئے۔ ݙٹھا نے قدماں دی آہٹ محسوس تھئی۔ ایویں چند قدماں تے ڳئے، ݙٹھا نے علی اصغر دی اماں روندی آندی ہے۔ میݙا امام آہدے، میں ڄاݨدا پتر ٻہوں اوکھے ملدن، اگر میدان نہیں بھیڄندی ولا گھن۔ بی بی آہدے، گھن ضرور ونڄو، آخر میں ماء ہاں۔ اتنی اجازت تاں ݙیو چا جو قنات دے دروازے تے ٻہہ کے پتر دی جنگ تاں ݙیکھاں ٻیٹھی۔ آواز بھائی جان ودھیندا ہاسیں۔ سید آہدے اجازت ہیوی، میݙے امام میدان اچ ہے بھائی جان۔ تے علی اصغر کوں ہتھاں تے چئی ودن۔ علی اصغر دی شہنشاہ ماں قنات دے دروازے تے بھائی جان ٻیٹھن۔ میݙے امام دی آواز آندی، مسلمانو، ایکوں ہک گھٹ پاݨی دا ݙیو۔ اے لعین ابن لعین آہدن، پیندے آپ ہیوے تے نام معصوم ٻچے دا کریندے وے۔ اگر آپ منگے تاں ݙیسوں۔ میݙے امام پتر دی معصومیت ݙو ݙیکھ کے آہدن، بابے دی غربت دی گواہی ݙیندے ہیں۔ اصغر، تیکوں پتہ تے ہے کربلا اچ تیݙا بابا ݙاڈھا غریب تھی ڳئے۔ سوہݨے ویݨ آ ڳئے، بسم اللہ کراں، بھلا ہووے، بھلا ہووے، زندگی ہووے بھائی جان، سلامت رہو۔ علی اصغر دی آواز آندی، ہاں بابا جان، میکوں مٹی تے سماؤ۔ اڄ میں ایں 9 لکھ نال ایویں الیساں، پاݨی ایویں منگساں جیویں میݙی ݙاݙی سیدہ حق منگا ہئی۔ پتر کوں مٹی تے سمایا نے، اے آپ اندازہ لاویں، گرم بستر ای ہووے نا گرم، ماء اتھے ای ٻچے کوں نہیں سمیندی۔ تے ذکر دی قسم اے، ریت جیڑھی ہئی مثل انگاراں دے ہئی۔ میݙے امام پتر کوں ریت تے سمائی، یتقلب علی الفراش۔ مقبول بھائی، جعفر بھائی، علی اصغر ایویں تڑپے، غلام عباس بھائی، جیویں مچھلی پاݨی توں ٻاہر تڑپدی ہے۔ میݙا امام آہدے پاݨی نہیں منگدا، آہدن بابا منگاں ضرور ہا، ریت گرم ہے، میݙا جسم نرم ہے۔ ویݨ کریں تے باجماعت کریں، سارے غریباں دی غربت ہے۔ ہتھاں تے بلند کیتا نے، بابا نو کراں۔ جی بسم اللہ کراں، بسم اللہ کراں، تھوڑے راز ریت گرم ہے، جسم نرم ہے، ہتھاں تے بلند کیتا نے، تے آکھا نے، یا ایھا الناس انا عطشان ائت بالماء۔ مسلمانو، میں ݙاڈھا تساں، زیادہ نہیں، ہک گھٹ پاݨی دا ݙیو چا۔ اڳلا لفظ کے آکھا نے، کہیں آکھا امام نہیں آکھا، انہاں آکھے جیڑھے تسے ہن ترے ݙیہاڑاں دے تے ٻول ہی نہیں ٻول سڳدے۔ آہدن ہک گھٹ پاݨی دا ݙیو چا، ہک گھٹ نال تہاݙے دریا تاں نہ مک ویسن۔ آہدن پاݨی جو نیوے ݙیندے ہیں تاں میݙے ݙاݙی دے حق مہر اچ دریا۔ ماتمی عزادارو، انہاں حرمل کوں سݙے۔ اے او کمینہ اے، کئی تیر گھن، اے جملہ میں چھڑیندا پیاں۔ ایندی اکھاں تے پٹی ٻنھیندن، اے تیر دا پہلے نشانہ بݨائے، ہتھ کمدن، تیر ڈھے پوندے۔ اپݨی ماواں بھیݨاں واسطے لفظ آکھی ونڄاں۔ وت اے تیر دا نشانہ بݨیندے، ہتھ کمدن، تیر ڈھے ویندے۔ ݙکھائے میݙے آلے پاسے۔ اے عمر ابن سعد قریب ہے تے پیر دی ٹھوکر ماریس، بے شمار دی لعنت ہوویس۔ آہدے کئی ہزار تیر انداز دا استاد ہے، معصوم ٻچے کوں نہیں مار سڳدا۔ اے آہدے تیݙے تے تیݙی ساری فوج تے اللہ دی لعنت ہووے۔ کمینہ میݙے قریب آ، جݙاں تیر کوں چھکدینداں، اوں ویلے کالی قنات دا لڑ ہل ویندے۔ لڳدا ایویں کوئی مخدومہ ہے، جیڑھی سر تے قرآن رکھی ودی ہے، تے رو رو کے آہدی ہے، جھل جھل مار، میں تاں لوریاں وی نہیں ݙتیاں۔ زندگی ہوونے، زندگی ہوونے جیڑھے بندے ویݨاں چ حصہ گھن سڳدن۔ ٻچو، ماء پیو کوں نصیب ہووو، حلقے دے ماتمی عزادار بھیݨاں کوں نصیب ہووو۔ جھل جھل مار، اے تاں ٻولی وی نہیں ٻول سڳدا۔ ایندی اکھاں تے پٹی ٻدھی نے، جو میں کتاب وچ پڑھے۔ ایندی اکھاں تے پٹی ٻدھی نے، تیر دا نشانہ بݨائے۔ دشمن اہل بیت ہمیشہ بزدل ہوندا ہے، بہادر نہیں ہوندا۔ اساں اوکوں بہادر کیویں آکھوں جیڑھا 6 مہینہ دے تسے نال لڑے؟ ایندی اکھاں تے پٹی ٻدھی نے، ایں تیر چلائے۔ تیر چلدا ہر کہیں ݙٹھے۔ میݙیاں پردہ دار ماواں بھیݨاں دھیاں، تیر چلدا ہر کہیں ݙٹھے۔ جیویں علی اصغر دی بادشاہ تے شہنشاہ اماں ݙٹھے، سوہݨی جوانی ہوئی، ایویں کہیں نہیں ݙٹھا۔ یار، ماء تاں اپݨے ٻچے کوں کنڈا برداشت نہیں کریندی، تے جیندو ترے نوکاں آلا تیر پیا آندا ہووے۔ میݙی سئیݨ اتھائیں تڑپی ہے، بی بی آہدی، اصغر، میں تیݙی ماء ہاں، اڄ کربلا اچ تیݙی منت کریندی ہاں، ڳل ہلاویں نہیں۔ اگر تیݙا ڳل ہل ڳیا تاں تیر لڳسی میݙے سردار شبیر کوں۔ بسم اللہ کراں۔ انہوں تیر چلدا ہر کہیں ݙٹھے، بی بی پاک ݙٹھے۔ ماواں دی جھولیاں توں سݨݨ لڳے ہو، بھاویں چٹیاں ݙاڑھیاں آلے ٻیٹھے ہو۔ کوشش کرینداں، ہک ویݨ کرینداں تے طالب دعا۔ امام حسین بادشاہ دی ݙاڑھی سفید تھئی جݙݨ اکبر دے سینے اچ برچھی ݙٹھی۔ میݙی مرشدزادی دے وال کتھاں سفید تھئن؟ بھائی جان ݙیکھے میݙے پاسے۔ پاکاں دی باغ دی روایت کریندن، زندگی ہونی۔ تیر آندا پئے، علی اصغر دی ماء ݙیہدی کھڑی ہے۔ تیر آ کے لڳے علی اصغر دے ڳلے اچ۔ لازم ہے تھوڑا تاں نہیں آکھا۔ جئیں ہائے نہیں کیتی اوندی توجہ کوئی نہیں۔ یا شاید اوں لفظ چھوٹا سمجھے۔ جو ݙٹھا تاں ماء ہے نا بابا نوکر ہاں۔ بزرگ سید اللہ بخش سر دا ماتم ویٹھا کریندے۔ ماء تیر لڳدا ݙٹھے انصر بھائی؟ ذکر دی قسم ہے، پاکاں دی پاک دئی، جیڑھے جوان ٻیٹھے ہو، حلقے دے ماتمی ٻیٹھے ہو، پاکاں دی پاک دئی آہدی ہے، تیر لا کے آ کے لڳے اصغر دے ڳلے دے وچ۔ میں ݙٹھے دل ݙکھے، معافی ݙیسیں۔ اشارہ پیا کریناں ساجد سئیں، اشارہ پیا کریناں، دل ݙکھے۔ بابا مختیار سئیں دعا فرمیسو تے ناراض ہی نہ تھیسو، اشارہ اوکھا ہے۔ پاکاں دی پاک دئی آہدی ہے، تیر لڳے اصغر دے ڳلے اچ۔ میں ݙٹھے علی اصغر دی اماں قنات دے دروازے تے کھڑی ہئی تے جھݨ پئی ہے۔ ہاں، ہلے تاں ہے کیتی کر۔ جی بسم اللہ، سوہݨے ویݨ آ ڳئے۔ جھݨ پئی، آہدی میں جلدی نال ڳئی ہاں۔ سہارا ݙے کے اٹھیم زندگی ہووے۔ آہدی ہے جݙاں جھݨی آئی میں ݙٹھے تاں وال کالے ہن۔ جݙاں سہارا ݙے کے اٹھیم وال سفید تھی ڳئے ہن۔ تے میدان دو ݙیکھ کے آہدی اصغر مر ویندی انہاں ماواں جیندے جھولی آلے مر ونڄن۔ جی بسم اللہ کراں۔ مر ویندی انہاں ماواں جیندے جھولی آلے مر ونڄن۔ کوشش کریں اگر اے پکھے بند کرݨے پون کرن چا۔ مسنگ نہ کرے۔ اے مہربانی کرو، مصائب وچ مسنگ نہ تھیوے، مہربانی۔ بندے، پکھے بند کر ݙیو۔ خیر ہے، گرمی ہے، لیکن کربلا توں زیادہ ہے۔ جیݙے معصوم اتھاں ہووے، کوئی علی اصغر توں وݙا معصوم تاں کونی ٻیٹھا۔ اے ہی بند کر ݙیو، اے میݙے آلے بند کر ݙیو۔ میں جی بسم اللہ کراں، میں آپ مکاݨی سید ہاں۔ میں تہاکوں مکاݨ ݙیوݨی ہے، تساں میکوں مکاݨ ݙیسو۔ غریباں دی، جی بسم اللہ کراں، زندگی ہووے، پردے سلامت ہوون۔ بس میݙے امام۔ جی بسم اللہ کراں، زندگی ہووے۔ میݙے امام میں پتر کوں ہتھاں تے چایا ہویا ہے۔ تیر لڳ ڳئی ہے۔ ماء ݙٹھے۔ بھائی جان میݙے امام علی اصغر کوں چائی کھڑن۔ علی اصغر پیو دے ہتھاں تے مسکرا پئے۔ اللہ مولا زندگی دراز کرے، جیندا لفظ ہووے آکھݨا چاہیدا نا سئیں۔ اے پہلی پہلی دفعہ میݙا ݙوجھا محرم ہئی، میں بھائی محمد ثقلین گھلو صاحب نال پڑھدا پیا ہم۔ اے لفظ پہلی دفعہ میں انہاں کول سݨا ہئی۔ ایویں پیو دے ہتھاں تے علی اصغر مسکرا پئے۔ میݙے امام دی آواز آندی، مسکرا کیوں پئیں؟ بابا مسکرا اس واسطے پیاں، جݙاں تیر لڳے میکوں ݙاݙے علی دا فرمان یاد آ ڳیا۔ بیٹا کیڑھا فرمان؟ بابا میݙا ݙاݙا علی آہدے، جݙیں کوئی مردا پیا ہووے میں علی اوندے سراندوں آناں۔ بابا میکوں جو تیر لڳا ہے، میݙا آخری ٹائم ہئی۔ میں ݙٹھے میݙے ݙاݙے علی دا عمامہ کھول کے ڳل اچ آیا ہویا ہئی۔ تے ݙوہیں ٻہیں ودھا کے آہدے نا، اصغر ݙاݙا تیکوں نجف لے ونڄے۔ جی بسم اللہ کراں، جی بسم اللہ کراں، شالا کہیں غم اچ نہ روئیں۔ زندگی دراز ہووے، بسم اللہ کراں، ہر واسطے دعا ہے۔ جی مالک ماتمی ٻیٹھے ݙیون، جی بسم اللہ کراں۔ آواز آندی ہے، میکوں ݙاݙا آہدے نجف لے ونڄاں۔ میݙا لال تڑپا کیوں ہے؟ تڑپا نہ بابا، میں حسین صابر دا حسین پتر ہاں۔ تیݙے ہتھاں کوں مصلیٰ سمجھم تے سجدہ ݙتم۔ میݙا اکھیں دا نور سجدۂ شکر تاں تاں ݙیویندے، جݙاں اللہ نعمت ݙیوے۔ تیکوں تیر لڳے توں سجدۂ شکر، دعا ہی فرمیسو۔ سجدۂ شکر، آواز آندی، ہا بابا، اس واسطے سجدۂ شکر بجا لیم، اے 10ویں دی رات ہئی۔ ہر ماں اپݨے اپݨے سر، پتر دا سر جھولی پاتا ہویا ہئی۔ علی اکبر دی اماں علی اکبر دا سر، قاسم دی پاک اماں قاسم دا سر۔ ہر ماں اپݨے پتر کوں آہدی ٻیٹھی ہے، کل ساراں توں پہلے میدان تیں ونڄݨے۔ بابا علی اکبر دی پاک اماں آہدی تیں ونڄݨے۔ امیر قاسم دی اماں آہدی تیرے اشارے توں کائنات قربان کراں۔ ہر ماں آہدی ٻیٹھی زندگی ہووے، زندگی ہووے، زندگی ہووے۔ او ݙکھے ویݨ کر کے رووݨ آلے ہو۔ علی اصغر دی اماں کوں رڄ کے پرچاوݨ آلے لوگو۔ شالا جو چاہندے ہو مدینے آلے عطا فرماون۔ ہر ماں ویݨ ٻیٹھی کریندی، جی، ہر ماں ویݨ ٻیٹھی کریندی ہئی۔ بابا میں ایویں معصومیت دی نگاہ نال ماں دے منہ دو ݙٹھے۔ میں آکھیا، اماں کݙاں نہ روویں، روندی کیوں ہیں؟ آکھیس اصغر، اس واسطے روندی ٻیٹھی ہاں، ہر ماں ماݨ کر سڳدی ہے۔ سوہݨی جوانی ہووی، علی اکبر دی پاک امی ماݨ کر سڳدی ہے، امیر قاسم دی پاک امی ماݨ کر سڳدی ہے۔ بی بی آہدی ہر ماݨ کر سڳدی ہے جو انہاں دا جوان ہے۔ میں ہک آواز بھائی جان زیادہ کریں۔ بی بی آہدی اصغر، میں مجبور ہاں، او تاں ماݨ کر سڳدی ہن، میں تاں روندی اس واسطے ہاں، نہ ٻولی ٻول سڳدا ہے، نہ ماں کوں ماں سݙ سڳدا ہے۔ بابا میں ماں کوں آکھیا، اماں گھبرا نہیں، اماں جان اڄ میکوں میدان ونڄݨ ݙے۔ میں میں ونڄ کے ایندی قربانی ݙیساں جو میݙی ݙاݙی دے پاسے توں ہتھ چوی ویسے نا۔ ݙوہیں ٻئیں ودا کے آکھسی، اصغر دی ماء، ڳل لا، ٻنہاں دے جوان ہن۔ آکھسی، ڳل لا، تیݙا ٻولی نہیں ٻول سڳدا۔ صدقہ جاواں، صدقہ جاواں۔ بھائی جان، تہاݙے نال اے پکھے بند کر رہے ہو، اے پکھے بند کر رہے سو، جیندے جیندے نال پکھے سارے بند کر رہے سو، تاکہ ساؤنڈ آواز ٹھیک رہوے۔ او ماتمی عزادارو، جی بسم اللہ کراں، زندگی ہووے ہر ماتمی دی۔ میݙا امام پتر کوں چئی آندے، روندا آندے، جگر ہلا ݙیوݨ والا سئیں لفظ ہے۔ ہے اوندے واسطے جیڑھا بندہ توجہ چ ٻیٹھے۔ ذکر دی قسم، ایسے ہاتھی ہوسن جیڑھے چہرے دی زینت ہی بݨ ویسن۔ ہݨ میݙا امام پتر کوں بھائی جان چئی آندے، اڄ 7 محرم ہے، باب الحوائج اصغر دی شہادت دی ݙیہاڑ ہے۔ دعا پیا منگدا، شالا کوئی پیو پتر دا اے ویلا نہ ݙیکھے۔ کیڑھا ویلا؟ کربلا دا میدان ہے، پیو دے ہتھاں تے پتر مر ڳئے۔ آہدا ودے، میݙا اللہ، میں حسین غریب ہاں، میݙے ٻچڑے مارے تھکے نہیں۔ لکھ دفعہ پڑھدے رہواں، لکھ دفعہ۔ تسیں کوشش کرے، پریشان نہیں ہوݨا، کوشش کرے۔ بندے ہی تاں مریض ہو ویندے، مشینری آخر، کوئی ایسی ڳل نہیں۔ کوشش کرے نا، تیݙے رووݨ دی تسلسل ترٹے نہیں۔ ماتمی عزادارو، میݙے امام پتر کوں چئی آندن، روندے آندن، ٹردے آندن۔ میݙے امام کوں آہدا روندا، او ماتمیو، ہر کہیں ݙٹھے، او میݙیاں پردہ دار ماواں بھیݨاں دھیاں، ذکر دی قسم ہے، دھی منگدا اسے واسطے ہم جو دھی توں بغیر گھر ادھورا ہوندے۔ ہر کہیں ݙٹھے، جیویں حسین بادشاہ دی حسین دھی ݙٹھے، ایویں کہیں نہیں ݙٹھا۔ جلدی نال آئیے، ماں دے ڳل اچ ٻاہواں چا پا ݙتین۔ بی بی آہدی ہے، ماں مر ونڄی، روندی ویندی، ݙسیندی کیوں نہیں؟ رو کے آہدی، اماں ݙیکھیں آ، مل ڳئے پاݨی میݙے اصغر کوں اتے جگر معصوم مندا ٹھر ڳئے، اڳے پینگھے وچ۔ ویݨ کر کے روئیں، ویݨ کر کے روئیں، ویݨ کر کے روئیں۔ زندگی دراز ہووے، زندگی دراز ہووے۔ اسد بھائی، تیݙی حاضری ڈیوٹی مدینے والے قبول کرین۔ ہر دی حاضری ڈیوٹی قبول ہووے۔ لکھ دفعہ پڑھدا رہواں، زندگی دراز ہووے۔ آواز آندی ہے، ماں، میݙو ݙیکھ۔ اچھا، بسم اللہ کرا دی، ماں، میݙو ݙیکھ، مل ڳئے پاݨی۔ او میݙے کوں اتے جگر معصوم دا ٹھر ڳئے۔ آہدی اڳے پینگھے وچ آرام نہیں کردا، ہݨ ہتھاں تے چپ کر ڳئے۔ رو رو کے آہدی ہے، انوں گاجاں سݨ کے، او بدلاں دیاں میݙا ناز دا۔ زندگی دراز ہووے، ٹھیک ہے نا؟ اتھے رکھ ݙیو بابا۔ اے پینگھ اتھے رکھ ݙیو۔ جی بسم اللہ کراں۔ زندگی دراز ہووے۔ او ماتمی عزادارو، ہݨ میݙے امام منظر تاں میں بݨاوݨے ہن۔ میݙے امام پتر کوں چا کے خیام اچ گھن آئن۔ اے جھولا جھلاوو، میݙیاں دھیاں، جھولا جھلاوو۔ غیرت آلیو، میݙے امام پتر کوں خیام اچ گھن آئن۔ میݙی سیݨ پتر کوں چئے، جیڑھے حلقے دے ماتمی ہو، پتر کوں چئے وکھرے خیمے، بی بی مٹی تے ٻچڑے کوں سمایا ہے۔ نال ایویں ستی ہے جیویں جیندے دے نال سمدی ہئی۔ بی بی آہدی ہے، کہیں دی نظر لڳ ڳئی وی، میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا۔ اے تاں حسرت ہے، اے تاں حسرت ہے۔ بھلا تھیوے تہاݙا عزاداراں دا۔ اتھاں بی بی پاݨی ڳولیندی رہی ہے، پاݨی نہیں ملدا۔ تہاݙا بھلا تھیوے، تساں دودھ گھن آئے ہو۔ غیرت آلیو، علی اصغر دی بھیݨ ایویں دودھ دا جام ڳولیندی ہئی۔ پینگھے دے نیڑے گھن ونڄے، آکھے اصغرا، منگیا دعا، شالا بھیݨ مر ونڄی۔ بی بی آہدی اے ٻال تاں ودی مریندی آں، میݙا تسا ویرݨ۔ ماتم کریں، چہرے دا ماتم کریں، غریباں دی غربت ہے۔ جی بسم اللہ کراں دیں ادھر، اچھا بسم اللہ کراں، نہ کراں میں لکھ دفعہ پڑھدا رہواں۔ بی بی آہدی اصغر، مر ویندیاں نا ماواں، جیندے جھولی آلے مر ونڄن، پہلے بندے توں لے کے آخری تک ہر بندے کوں ماتم دی دعوت پیا ݙینداں۔ بی بی آہدی اصغر، ٻئیاں ڳلاں نہ پچھدی، ہکے ڳل دا اڄڑی ماء کوں جواب ݙے، بھانویں زخمی ہن، لب متحرک ہو ڳئن۔ آہدن اماں کیڑھی ڳل؟ بی بی آہدی اے ماء نال ناویں الیندا، 9 لکھ کول پاݨی کیویں منگ ٻچڑا۔ زندگی دراز ہووے۔ لکھ دفعہ پڑھدا رہواں، ہو سڳدے؟ مزید زیادہ کر چھوڑیسیں۔ ماتمی عزادارو، ہݨ میݙے امام دی آواز آندی، اصغر دی اماں، جی لجپال، منت لا، توں اصغر کوں چا، میں ایندی قبر بݨینداں۔ ہک بوک نے، بسم اللہ کراں، قبر بݨاوݨ لڳے نا، میݙے امام اس انداز نال پتر کوں قبر دی سماوݨ لڳے نا۔ میݙی سئیݨ کوں جݙاں آکھن پتر کوں چا، علی اصغر دی اماں رڄ رنی ہے تے رو کے آہدی ہے، بانی آپ شریعت دا، نہیں جرات جو میں سمجھاواں۔ آہدی ہے نہیں پیو دفنیندے او پتراں کوں، نہیں لاشاں چیندیاں ماواں۔ آہدا پیا شاہ فرمایا ماء اصغر دی، تیکوں کیڑھے درد سݨاواں، ہے سن چھوٹا۔ جیکوں ماتم نہیں آندا نہ کرے، جیکوں ماتم دی ݙا نہیں آندی نہ کرے، اوکوں چھٹی ہے۔ غریباں دی غربت تے رووݨ آلے ہو۔ اچھا، بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ ہݨ میݙے امام پتر کوں قبر دے وچ سمائے۔ ہک ٻک ریت دا پیو پیندے، وت ماء پیندی ہے۔ وت ٻک ریت دا پیو پیندے، وت ماء پیندی ہے۔ پنج پتر تے ہک دھی قربان کراں علی اصغر دی اماں دے۔ ایں ویلے توں میݙیاں ماواں بھیݨاں، جیڑھی سطر ہݨ پیا آہداں، کوشش کرائے، علی اصغر دی اماں کوں رڄ کے پرچائے۔ میں سیداں تہاکوں حکماً پیا آہداں، ایں سطر تے ہر مستور ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے پرچائے۔ میݙی سئیݨ ٻک ریت دا بھرے، چہرے آلے پاسے گھن ڳئی ہے، ہتھ کمبین، ریت ڈھے پئی ہے۔ علی اصغر دی اماں ٹر پئی ہے، سیدہ دے باجا میں غریب ہاں۔ رو کے آہدی ہے کیا ݙساواں، ریت گرم ہے، چہرہ نرم۔ گھنو بابا۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، ٻیٹھے رہسو حسین دے ناں تے، ٻیٹھے رہسو، زندگی دراز ہووے۔ اگر ساؤنڈ صحیح ہووے ہا تاں میں جیویں پڑھݨ دا عادی ہاں، اونویں پڑھاں۔ اچھا، بسم اللہ کراں جی۔ اچھا، بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ او ماتمی عزادارو، اڳلے ماتمی عزادارو، ہݨ میݙی سئیݨی تاں روندی رہی ہے، میݙی سئیݨی رڄ رنی ہے، ذکر دی قسم ہے، میݙا امام ݙٹھے تاں علی اصغر دی اماں تڑپدی ودی ہے۔ میݙا امام آہدے اصغر دی اماں، جی لجپال، روندی کیوں ہے؟ رو رو کے آہدی ہے، میݙا اصغر مر ڳئے، ہائے اللہ، میں سر جھولی وچ پیندی آں، میں رل ڳئی آں وچ کربل دے۔ ہݨ جیندے ہتھ ہن، جیندے ہتھ ہن، جیندے جیندے ہتھ ہن، کوشش کرے ملے، مولا غازی دے صدقے ہن، ایہہ ہتھ ودھا کے سر تے ضرور آݨے۔ علی حسن سئیں دعا فرمیسو، غیرت آلیو، ذکر دی قسم ہے، میݙے امام دی آواز آندی، اصغر دی اماں، جی لجپال، انج روندے کیوں؟ ہݨ میݙی سئیݨ رڄ رنی ہے، بابا جی دعا کریسو۔ علی اصغر دی اماں انج روندی کیوں ہے؟ بی بی آہدی ہے، رووݨ دا نہ پچھ، منگ دعا شالا میں مر ونڄاں۔ اصغر دی اماں مرݨ دی دعا کیوں منگدی ہے؟ چولا ݙیسو۔ علی اصغر دی اماں، اے ݙسا مرݨ دی دعا کیوں منگدی ہیں؟ میݙی سیݨ مٹی تے جھݨی ہے۔ آہدی اکبر دا بابا، مرݨ دی دعا ایں واسطے منگدی ہاں، منت لا۔ او میݙا مویا ٻچڑا میکوں ݙے، میں اپݨے کول سمیندی ہاں۔ او میݙا مویا ٻچڑا میکوں ݙے، میں اپݨے کول سمیندی ہاں۔ او میں پہلی ماں دنیا تے، میں ہتھ تے پیر بݨیندی۔ ماتم حسین، ماتم حسین۔ بس سارے سر دا ماتم کرو، سارے سر دا ماتم کرو۔ زندگی دراز ہووے، زندگی دراز ہووے، سارے سر دا ماتم کریسو۔ ہتھ ہن تے سر تے، ہتھ ہن تے سر تے ضرور اݨیسو۔ غیرت آلیو، ہر منزل تے علی دی دھی آکھیا، اصغر دی اماں، ݙکھیاں ٻئیاں وی ہن۔ توں وی آہدی ایݙی کیوں روندی ہیں؟ بی بی آہدی ایں واسطے روندی ہاں، ہوندی اوکھی موت ناداناں دی، جیڑھے ٻول نہ ڄاݨن ٻولی، او ٹر ٹر ݙیہدن ماواں ݙو جݙاں جیند رہے۔ ماتم کرو۔ ماتم کرو، سارے ماتم کرو۔ جیڑھے سارے ماتمی ہو، مہر آلا ویݨے، او میݙیاں پردہ دار ماواں بھیݨاں۔ علی اصغر دی اماں ہر جا تے رووے ہا۔ رو رو کے آکھیا اصغر آ پیا فجر دا تارا۔ او چڑھسی ٻچڑا، پئے مرغ ٻولیسن ٻولی، معمول مطابق۔ او پیا فجر دا تارا۔ بس سارے ماتم کرو۔ غریباں دی غربت تے ماتم کرو۔ رو رو کے آہدی ہے پیا فجر دا تارا، او چڑھسی ٻچڑا، پئے مرغ ٻولے۔